والله أبو الزين. ولا منة عطا. ودي اكسر بساقي ولا اطلب لي بخير. خلوه بروح، خلوه بروح. اتحمل كسر ساقي ولا منة عطا. كل شيء يفنى يكود الردى ولا الجميل. هذه الثنتين تبقى على طول الحياة. الخطأ والصح ما هو بحبر الله مزيل، ينطبع بالقلب وإذا انطبع ما شمحه. ودي أكسر مساقي ولا أطلب لي بخيل، أتحمل كسر ساقي ولا منة عطا. كل شيء يفنى يكون الردى ولا الجميل. هذه الثنتين تبقى على طول الحياة. والتماني ما هي بتشفي القلب العليل، والسراب الضمير سليم أحد بدراه. طبعا هذه من احلى وافضل الشيلات.